بچم پانڈے مریض، مریض مرچی نیاتکا؟ اے نہ ڈاکٹر صاحب۔ بچہ زی یکی اتکا تو ایل پی داتا۔ ڈاکٹر صاحب، اے ادا ہیرا لپسٹک نہ بوتا؟ انا نہ، اے ایل پی آ۔ او، ما اشتا بلکہ لپسٹک ما داتا۔ اے بابا، اے تو ایل پی داتا، مرچی ما شتگاں بلائیں مصیبتے، چمٹو ممٹو زرتگاں، اے دپ زور پاک کتا۔ گوشتی کمپاؤنڈر ایل پی داتا۔ من یالن تو دو سے روچ ادا بہ، منی ہمیں ڈگری و سنداں کینسل کنائینے۔ شوم اے وڑ مکنن، جب تک من چیزے نہ لکھاں، چہ وتا مدے چیز نہ۔ ما گو ڈاکٹر صاحب، بلکہ لپسٹکے۔ بچے پانڈے؟ ہاں، ڈاکٹر صاحب۔ جمبر و نیست ساہگ بو۔ ساچا نبو، ڈاکٹر صاحب، مریض ات کرا اوشتاتا۔ کوجی بگری، بگری مریض چو نگیگیں۔ گڑا شوم چدا مردم نگوزی نا، بگر نادینے۔ ادا بیا نی۔ نادینے شیا چون انت باریں؟ بنند، بنند ہمدا۔ ہاں بچہ، چون ترا نشہ اے؟ ڈاکٹر صاحب، نشہ نہ، منی پاد پرشتا۔ ہاں، پرشتا، سائیکل سرا کپتگے؟ سائیکل سرا کپتگے، پاد پرشتا۔ ایکسرے ترا گونے؟ ایکسرے رپورٹ بلے گونے۔ ادا؟ او ہو ہو، بزاں کجا پادیں؟ اے بابا، تی پاد سک پرشتا، دو جاگہ پرشتا، اے سیمٹا لوٹی۔ چون لوٹی؟ سیمٹا، سیمٹا، بچا پانڈے۔ ہاں ڈاکٹر صاحب۔ تو برو سامان بیار۔ بلے ڈاکٹر صاحب، منو کاروں۔ چانو سیمٹ کنے۔ ڈاکٹر صاحب، سیمٹ اور ای کشاں درش کنی؟ اڑے شوم، من ترا اے سامان نہ گوشتہ کہ سیمٹ اور ریکاں بیار کہ گلمالاں۔ ہاں ڈاکٹر صاحب۔ من ترا گو چونا بیار، پادے چون کنے۔ ہاو۔ ہاو، ہاو، برزا ایرا ما چون۔ سامان ہما دگریں بیار گوں۔ ما گو بلکہ تو سیمٹ ریکاں لوٹے۔ اے شوم بار کو شوم تو منا برباد کنے، من ڈگریا برائینے۔ ارے ماما کائی۔ اشان ڈاکٹر صاحب، سادہ چونا رنگش مان نیست۔ اڑے یک سر کلام بیا گو کمپاؤنڈریاں۔ ما نوشاں اے دگہ سیمٹیں، دگہ سیمٹیں، برے روے سیمٹ ریک کارے، اے برے روے رنگ کارے، چون کارے۔ کی زنہ چی دیوالے، لوگی، کمرہ کہ رنگ چونی کنے۔ گڑا ڈاکٹر صاحب چی لوٹگا ہے تو؟ کی بابا، من سامان ایرا سامان، من یلم واب برواں۔ مانی رنگ لگا۔ ادا چان بروش رنگ آرتے چون جنگی۔ ڈاکٹر صاحب، رنگ بچارے بارے اے چون اے نظر داشتا۔ میں نے مریض جند وہ میرے گا ہی نو۔ پیسرا یکی ہاں، برو بچارے گا۔ دوائی بدے کمو۔ دوائی بدے۔ جاگہ ایل پی دا ڈاکٹر صاحب اے نا۔ دوائی بدے کمو ریلیکس بیتا من چینا کارا۔ یک پور بدے۔ یا پور نہیں با۔ بلے۔ بیا۔ چون ء دوا ٹیسٹ است؟ سک زارا۔ ہاں؟ ہاں۔ مرا ما واک کارا نے کم بنے دا۔ ہاں، برو۔